رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، ان نبی اللہ موسی جست کو اللہ سبحانہ و تعالی، گوشتی، یا اللہ، منا گبوش، آخری شخص ہرچی جنت پترتیں، کمتریں مردم جنت ء کئیں؟ اشکنے منی براتاں، منی گوہراں، اے آخری مسلمانے ہرچی درکپی چہ جہنم ء پترتی جنت ء، اشکنتاں چتو پتری جنت ء، اشکنتاں۔ رسول اللہ گوشی، اے مردین ء دیما جہنم ء توکا آس ورگیں، کمک رو، کمک کپی، دعا کنتے، گوشیت، یا رب، دیر بکئیں آس ء چہ منی دیما، دعا کنتے اللہ ء کرا باز بر۔ اللہ گوشیتی، ما دیر کناں آس ء چہ تئی دیما، دگہ تو منا ہچ جست نہ کنے؟ گوشی، منا تئی قسمیں یا رب، دگہ ما ترا ہچ جست نہ کناں۔ اللہ قسمی وارینیتیں، عہدی دنتیں، اللہ دیر کنتے آسئی چہ دیمے سرئی، انچو پشت دنتیں اے آسا، چاری آسا گوشی، اللہ، اللہ تبارک و تعالی منا چٹین چی ترا، وت وت گوشی، اللہ منا ہنچی چیزے داتا، کسی ء نہ داتگی، نہ پیسرگینا نہ ہنگینا۔ چتو اے خبرا نہ گوشیتیں، اللہ سبحانہ و تعالی چٹیں چہ مزنیں آسیا۔ اے مردے دیما در کپیت یک مزنیں مچے، گوشی، یا رب، منا نزیک بکن چہ اے مچا، و اے مچے ساہگے چیرا من ننداں و وراں چہ آپائی۔ اللہ سبحانہ و تعالی گوشیتی، اے بنی آدم، اگہ من ترا اجازت دیاں، دگہ تو منا ہچ جست نہ کنے؟ اللہ عہد کنتیں۔ گوشی، یا رب، دگہ من ترا جست نہ کناں۔ رسول گوشی، اللہ عذرے کنتیں، لئنہ ہنچیں چیز گندگیں صبر نہ کنتیں، نزیک بیتیں چہ اے مچا، وارتیں آپ، ساہگ چیرے نندی، اے وتی زندگیا ہنی نوکی وشیں آپا ورگیں، سارتیں آپا ورگیں، جہنم لاپا ایشیا آس وارتا، جہنم توکا ایشیا گرمیں باپ لگتا۔ گندی مستریں مچے، وشتریں مچے، گوشی، یا رب، منا نزیک بکن چہ اے مزنیں مچا، من لوٹاں ایشی ساہگ چیرا ننداں، چہ ایشی آپا وراں۔ اللہ سبحانہ و تعالی گوشیتیں، اے بنی آدم، تو منا عہد نکو، تو منا دگہ جست نہ کنے؟ گوشتی، بس من ایشیا لوٹاں، دگہ من ترا جست نہ کناں یا رب۔ اللہ گوشی، اگہ من ترا اجازت دیاں، تو ہنگہ منا جست کنے؟ اے قسم وا، گوشی، یا رب، من دگہ ترا جست نہ کناں۔ رسول گوشی، اللہ عذرے کنتیں، لئنہ ہنچیں چیز گندگیں صبر نہ کنگیں۔ اے نندی مزنیں مچے ساہگ چیرا، وارتیں چہ ایشی آپا، رندا گندی مچے جنت باب کرا، شتریں وشتریں چہ دوئیں مچاں۔ گوشی، یا رب، منا نزیک بکن چہ اے مچا۔ من لوٹاں اے مچے ساہگ چیرا ننداں و آپئی وراں، دگہ من ترا جست نہ کناں۔ اللہ سبحانہ و تعالی گوشیتی، تو منا عہد نکو، تو قسم نہ وا، تو منا دگہ جست نہ کنے؟ گوشی، یا رب، بس من اشیا لوٹاں، دگہ من ترا جست نہ کناں۔ اللہ سبحانہ و تعالی انگہ عذرے کنتیں، لئنہ ہنچیں چیز گندگیں، صبر نہ کنگیں۔ اللہ سبحانہ و تعالی اجازت دنتے، نزیک کنتے چہ اے مچا، گندی اے مچ وشیا، وارتے چہ آپئی۔ منی براتاں، منی گوہراں، اے انگہ جنت توکا نہ پترتا، اے جنت دن خالی۔ سبحان اللہ۔ اے اشکنی جنت مردمانی آوازا، اے سکوت بی۔ رندا گوشی گو اللہ، یا رب، منا پترین جنتا۔ اللہ گوشیتی، چی بیت ترا؟ تو وتی قسم پروشتا؟ تو نگو من ترا دگہ جست نہ کناں؟ گوشی، یا رب، منا شقی مکن۔ رسول گوشی، اللہ سبحانہ و تعالی کندی گومئی۔ اللہ اکبر۔ اجازت دنتی اللہ، اے پتریت جنتا، اے گندی جنت پریں، اے پدا رجع بیتیں، گوشی، یا رب، اے جنت پریں۔ اللہ سبحانہ و تعالی گوشیتی، تو راضی بیئے، ما ترا جنت توکا دیاں یک ملکے، چو دنیا ملکیا گون بیتا، دنیا توکا۔ گوشی، یا رب، تو پہ حق منا گوشگے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، اللہ جل فی علا کندی گومئی۔ یا اللہ۔ اللہ سبحانہ و تعالی گوشیتی، ما قادراں درو چیزے سرا۔ اے پتری جنتا۔ اللہ گوشیتی، تمنی بکن، تو چی لوٹے؟ اے تمنی کنتے۔ پدا اللہ گوشیتی، تمنی بکن۔ اے تمنی کنتے۔ پدا اللہ گوشیتی، انگا تمنی بکن، تو چی لوٹے؟ اے تمنی کنتے۔ الیک بس کنتے وت، اللہ وت یادی دنتے۔ گوشی، تو اے چیز، اے چیز لوٹے؟ گوشی، ہاو۔ گوشی، تمنی بکن۔ اللہ، اشکنیت اللہ رحمتا۔ اللہ جل فی علا گوشیتی، ما ترا 10 نمونہ ملک من ملوک دنیا ما ترا دیاں جنت توکا۔ اللہ اکبر۔ اشکتو منی براتا، منی گوہراں، اے روگ جنت توکا گندے مردماں در کپے دیمئی مزن قصرے، بلاہیں قصرے، چو لؤلؤئیں روکیں، اے سجدہ کنتیں، ایشا گوشنتیں، سرا برز کاں، چی ترا؟ اے گوشی، ما وتی رب دیست۔ گوشنتی، اے تئی یک لوگیں چہ لوگاں۔ اللہ اکبر۔ ایشا خالی وتی لوگ دی، وتی قصری دی، چہ چتو دہ در بیت۔ سبحان اللہ۔ اے کمتریں جنت والے منی براتاں، منی گوہراں، کمتریں درجہ والا جنت والے چہ اللہ سبحانہ و تعالی چی نمونہ قصرے دیگیں۔ اشکنیت، رندے گندی یک مردے خوبصورتے وشیں دیمئی اشتاتا، لوتی سجدہ کنتیں واسطہ۔ گوشتی، چی ترا؟ گوشی، ما ترا دی، منی خیالا تو یک ملائکتی ئے۔ گوشتی، ما تئی خادماں، ما تئی غلاماں، و منی دست چیرا 1000 غلام خادم ہستی پہ ترا۔ سبحان اللہ۔ اشکتو منی براتاں، منی گوہراں، اے کمتریں جنت والے، اے کمتریں درجہ والا جنت والے، اے چہ جہنم یتکا۔ گدا آ مردم چطوراں کہ ڈائریکٹ پترتگا جنتا؟ گدا آ مردم چطوراں کہ اللہ ءِ واسطہ نماز اش کتا، اللہ ءِ کرا دعا اش کتا، اللہ ءِ سرا توکل اش کتا، اللہ ءِ سرا بھروسہ اش کتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خبرانی سرا بیتگاں؟ گدا اے چی نمونہ قصرانی توکا بینتیں؟ گدا اے چی نمونہ نعیم ءِ توکا بینتیں؟ اشکتو منی براتاں، منی گوہراں، اے خادم، اے غلام، اشا بارتیں سیدھا قصرئی، لوگئی، اے قصرے چو لؤلؤئیں، گولیں، روکیں، بلاہیں، بوجی واسطہ اے قصرئی، پتری وتی قصر توکا، اے قصر توکا 60 باباں، اے یک باب بوجی گندیتی تحتاں، اے تحتانی سرا درو زال انتی، چہ حور العین ءَ یکے چہ یکے ءَ وشتریں۔ گوشنتی، الحمدللہ، ترا اللہ زندگ کو پہ مئے واسطہ، و اللہ ماگہ پہ ترا کتا، و اے قصر توکا 60 باباں، اشا خالی یک بابے بوت، اشا خالی اے حور العین دستاں، و کمتریں حور العین جمال اشے کرا ہرچی موجوداں۔ رسول گوشیتیں، اشے پادے اسپیتی 70 گد چیرا تک تک بین بی، و دگہ بابانی توکا چی نمونہ زال انتی، چی نمونہ وشیں زال انتی، کس نہ زانتش الا اللہ سبحانہ و تعالی۔ و گوشنتی، تئی ملک پراہی، تئی ملک مزنی 100 سال ایں، تئی چمے نظر بھی نتوا کاریتی۔ سبحان اللہ۔ اشکتو منی براتاں، منی گوہراں، ای آخری شخصیں ہرچی پتری جنت ءَ و کمتریں درجہ والا مردمے، اللہ جنت توکا نمونہ پہ نمونہ نعیم توکا کنتی۔ اللہ اکبر۔ اشکتو منی براتاں، منی گوہراں، گدا چطوراں آ مردم ہرچی مزنیں گناہش نہ کتا، اے شرک گوں اللہ نہ کتگش، زارانی کلندرانی عبادہ بھروسہ نہ کتگش، تائیتانی سرا یقین نہ کتگش، دعا اکیلا اللہ کرا کتگش، اللہ سوا کس کرا دعاش نہ کتا۔ اللہ سبحانہ و تعالی اشانا ہنچیں نعیم توکا کنتیں، کس خیال تک بھی نہ کے۔ سبحان اللہ۔ ای نمونہ مردم گوں اللہ انبیایاں بینتیں، جنت الفردوس توکا بینتیں۔ اللہ اکبر۔